अस्सलामुअलैकुम सामीन। 6 रजबुल मुरज्जब और 27 दिसंबर है। आज की ख़बरों की शुरुआत फ़ज़ीलतुश शेख क़ारी अब्दुल नासिर हरक अल मिस्री की तिलावत कलाम पाक से की जा रही है। दरअसल क़ारी मौसूफ़ ने यह तिलावत जामिअत तय्यबात सहारनपुर में की है। अर्ज़ ये है कि हमारे चैनल सोशल इंडिया न्यूज़ के शोबा क़िराअत के रहनुमा और ज़िम्मेदार हज़रत क़ारी अल मुक़री मसूद अहमद मज़ाहिरी फ़लाही ने आज के दिन के लिए इसी तिलावत का इंतखाब किया है। فأما اليتيم فلا تقهر وأما وأما بنعمة ربك فحدث فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك آمنا بالله ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك فإن
فإن مع العسر يسرا إن مع العسر يسرا والله. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فلهم أجر आ जाओ तुम पहले आओ مولانا ما شاء الله. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. بلى بلى ونحن على ذلك من الشاهدين. أليس الله بأحكم الحاكمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون وأنتم عابدون ما أعبد. الله أكبر. تكبير. الله أكبر. تكبير. الله أكبر. ما شاء الله. ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد. لكم دينكم ولي دين. لكم دينكم ولي دين. أرض مولانا ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم
الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين صدق الله العظيم اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وصحبه الأخيار اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وصحبه الأخيار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد